قومی اسمبلی ءَ سپریم کورٹ ءِ چیف جسٹس عمر عطا بندیال ءِ خلاف ءَ ریفرنس آرگ ءِ تحریک منظور کنگ بوتگ۔ قومی اسمبلی ءَ چیف جسٹس ءِ خلاف ءَ مس کنڈکٹ ءِ بہتام ءَ ریفرنس جم دیگ ءِ فیصلہ کتگ۔ اے معاملہ ءِ سرا خصوصی کمیٹی جوڑ کنگ ءِ واستہ تحریک ءِ منظوری دیگ بوتگ۔ سرکاری اتحاداں ہواریں گلانی کارکناناں زہرشانی برجاہ انت۔ بنجاہی دارالحکومت ءِ ریڈ زون ءَ پترتگ انت ءُ سپریم کورٹ ءِ ڈن ءَ سر بوتگ انت۔ پی ڈی ایم ءِ کارکناناں گیٹ ءِ تہا روگ ءَ پولیس ءَ داشتگ، بلے پدا ہم آ پہ زور ریڈ زون ءَ داخل بوتگ انت۔ سوچنے اور سمجھنے کی بات یہ ہے کہ یہ حالات اس نہج تک پہنچے کیسے؟ اچانک تو طوفان تو آ کھڑا نہیں ہوا۔ نیچرل جو ڈیزاسٹر آتے ہیں، ان کا بھی لوگوں کو اگر پتہ چلے، اس کے لیے تیاری کرتے ہیں۔ ارتھ کوئک کا تو پتہ نہیں چلتا۔ آج کل تو ماڈرن زمانے میں سونامی بھی آتی ہے۔ یہ سونامی نہیں جو آج کل چل رہی ہے، جو قدرتی سونامی ہیں، وہ جب آتی ہیں تو پہلے ہی پتہ چلتا تھا۔ پھر بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ ما باز برا لوٹ کتگ کہ بلوچستان ءِ جیڑہانی سرا کمیشن جوڑ کنگ بہ بیت۔ مئے گپ ءَ کس گوش نہ داریت، کس کمیشن ءِ جوڑ کنگ ءَ تیار نہ انت۔ ملک ءِ ہستیں جاورانی واستا قربانی دیگی انت۔ مئے بازیں بزرگ جیل کنگ بوتگ انت، مئے سرا غداری ءِ بہتام جنگ بوتگ۔ بیگواہیں ایوکا مردم تسلی دیگ بوتگ انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاپ ءَ 60 ارب کلدار ءِ کرپشن انت، بلے مستریں بژن ءِ گپ ہمیش انت کہ چیف جسٹس ءَ اے کرپشن گندگ ءَ نئیت۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ چیف جسٹس ءِ ہلاپ ءَ ریفرنس دیم دیگ ءِ تجویز پیش کنگ بہ بیت۔ انصاف کا قتل کرنے میں مصروف ہیں دن رات، جہاں سے منتخب وزرائے اعظم کو تحفظ ملنا تھا، وہاں سے منتخب وزرائے اعظم کو القابات سے نوازتے رہے، کہتے رہے سسیلین مافیا، کہتے رہے گاڈ فادر۔ پاکستان مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ گچینکاری بوتگیں مزن وزیر لوگ ءَ دیم دیگ یا پاہو دیگ بنت۔ عمران خان توشہ خانہ کیس ءَ ضمانت دیگ بوتگ۔ ما آئین ءِ شرپ کنوکیں مردم ایں، ما آئین جوڑ کنوک ایں۔ گوادر ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا روچ پہ روچ گیشی آہان انت۔ جنت بازار ءَ الریمان مارٹ ءَ شپ ءَ ناشناسیں مردماں نو دکاناں لٹ ءُ پل کتگ۔ دزی ءُ ڈنگی ءِ سبب ءَ دکاندار ءُ تاجر برادری پریشان ءُ تکانسر انت۔ اے درگت ءَ انجمن تاجران ءِ یک ڈلے گوں ڈی پی او گوادر ءَ گند ءُ نند کتگ۔ کوئٹہ ءَ ایرانی تیل سر عام بہا بوگا انت۔ اے شپکی بوتگیں تیل فٹ پاتھ ءِ سرا بہا بوگا انت۔ اے سرجمیں شہر ءِ واستا خطرہ بوت کن انت۔ مہلوک گوش انت کہ بیپار کنگ شریں، بلے پہریزی گامگیج ءِ زورگ المی انت۔ ناوشیں ویلا گوں دیم پہ دیم مہ بیں۔ ڈیرہ مراد جمالی ءِ شہر ءِ نیاما جوڑ بوتگیں شہید عبدالغفار اسٹیڈیم توپانی ہورانی سببا پرشت ءُ پروش انت۔ گراؤنڈ ءَ ہور ءِ اوشتگ ءِ سببا نوں گراؤنڈ ءِ توکا کار رستگ۔ چشی سببا لیبیاں لیب کنگا جنجال پیش آہگا انت۔ مستونگ ءِ تحصیل دشت ءِ وانگجاہ تباہی ءِ سیمسراں سر انت۔ وانگجاہاں چکانی واستا ہچ وڑیں آسراتی نیست۔ چک زمین ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار انت۔ دشت ءِ دمگ کلی حسنی ءَ گرلز ہائی اسکول نہ بوگ ءِ سببا چک ہشتمی جماعت ءَ پد وانگ ءَ یلہ دینت۔ سہراب ءَ گرانہادی ءِ سببا پوریاگر طبقہ اڑ ءُ جنجالانی آماچ انت۔ پوریاگر طبقہ کم آمدنی ءِ سببا وتی لوگ ءُ چکانی لاپ ءَ والینت کنگا انت۔ دومی نیمگا بے روزگاری ءِ سببا ہمک پڑ ءِ مردم جنجال روچ پہ روچ گیش بوان انت۔ شہداد کوٹ ءِ تعلقہ اسپتال انتظامیہ ءِ نادلگوشی ءِ سببا جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ اسپتال ءَ کروڑاں کلدار ءِ بجٹ انت، بلے ایشی ءَ ابید مہلوک ءَ پیناڈول ءَ ہوار دگہ ہچ درمان رسگا نہ انت۔ چشی سببا نادراہ پریشان انت۔ حب ءِ دمگ نیو لیبر کالونی ءِ جاہمننداں لین نہ بوگ ءِ ہلاپا لسبیلہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی دستا بینرز ءُ پلے کارڈ بوتگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ما ہمک ماہ لین ءِ بلاں دئیں، بلے ایشی ءَ ابید کے الیکٹرک مارا لین دیگ ءَ نہ انت۔ I am F ءِ جہگیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ استیں جاوراں چار ءُ ٹپاس کنگ ءَ انت۔ امیت کنیں جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ پر ایمنیں راہے کشگ بیت۔ فروری ءَ پیش کتگیں منی بجٹ ءَ توانائی ءِ نیادانی ایڈجسٹمنٹ جوانیں گامگیجے۔ پنجاب ءَ گچین کاریانی فیصلہ ءِ سرا دوبر چاری درخواست گوشدارگ۔ سپریم کورٹ ءَ 14 مئی ءَ گچین کاریانی فیصلہ ءِ سرا الیکشن کمیشن ءَ دوبر چاری درخواست چیف جسٹس ءِ سروکی ءَ سے باسکی بنچ ءَ گوش داشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ہما داب سیاسی گل کار کنگ ءَ انت، اے درست نہ انت۔ دوئیں فریق دوبر مذاکرات بندات بہ کن انت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ آئین ءِ آرٹیکل 209 ءِ درچ ءَ ججانی ہلاپ ءَ ریفرنس جم دیگ بہ بیت۔ پارلیمنٹ چیف جسٹس مس کنڈکٹ ءِ چار ءُ ٹپاس ءَ بہ کنت۔ نوں وہد اتکگ پارلیمنٹ وتی آئینی واک ءُ اختیار ءَ کارمرز بہ کنت۔ دو ءُ سے فیصلہ دیوکیں ججاں مس کنڈکٹ کتگ۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر راجہ ریاض ءَ گوشتگ کہ عمران خان ءَ فوج ءِ ہلاپ ءَ پندل ساز اتگ۔ عمران خان ءِ ہلاپ ءَ آرمی ایکٹ ءِ درچ ءَ مقدمہ درج کنگ بہ بیت۔ عمران خان مہلوک ءِ دیما پاہو دیگ بہ بیت۔ عمران خان تیوگیں راج شرمندگ کتگ۔ جے یو آئی ءِ راہشون ءُ بنجاہی وزیر مولانا اسد محمود ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ عمران خان ءِ سہولت کاری بندوبست کتگ۔ سے ججاں عمران خان ءِ اقتدار ءِ واستہ راہ ہموار کنگ ءِ فیصلہ کتگ۔ مہلوک ءِ وڑا اے سئیں جج ہم آئین ءُ قانون ءِ پابند انت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ گائی خان چوک ءِ سرا دو ٹولیانی نیاما جنگ ءُ چوپ ءِ سوب ءَ چار مردم بیران ءُ ہشت ٹپی بوتگ۔ دوئیں ٹولیانی نیاما جنگ ءُ چوپ ءِ آسرا ویل پیش اتکگ۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ ٹپیانی تہا یک زالبولے ہم ہوار انت۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ تیز روگ ءِ سوب ءَ مسافر وین ءُ موٹر سائیکل ءِ نیاما ڈیک ورگ ءِ سوب ءَ سے مردم بیران ءُ یک چکے ٹپی بوتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی سول اسپتال ڈیرہ اللہ یار ءَ سر کتگ انت۔ اسلام آباد ءَ پی ڈی ایم ءِ زہرشانی کنوک ریڈ زون ءَ پترتگ انت۔ پولیس ءَ سرینا چوک ءِ راہ پچ کتگ انت۔ اسلام آباد ءَ دپا 144 نافذ انت۔ اسلام آباد ءَ جاور ہمک روچ ءِ وڑا انت۔ مارگلہ چوک سرجما پچ انت ءُ ٹریفک سرجما پچ انت۔ مسلم لیگ نون ءِ رہشون ءُ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءِ دیمروئی ءَ نیب ہلاس کنگ ہژدری انت۔ سپریم کورٹ ءِ چیردستی ءَ نواز شریف ءِ کیس چلائینگ بوتگ۔ یک سینئریں سیاستدانے سرجمیں عمر ءَ نااہل کنگ بوتگ۔ نواز شریف، یوسف رضا گیلانی ءِ واستہ قانون جدا انت۔ چیف آف آرمی اسٹاف جنرل عاصم منیر ءُ امارات ءِ صدر شیخ محمد بن زید ءِ نیاما ٹیلی فونک رابطہ بوتگ۔ دوئیں سروکانی نیاما دفاعی سیادی ءُ فوجی کمک ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ آہاں دو نیمگی کمک گیش کنگ ءِ سرا گپ ءُ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ انت۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان ءَ چہ 8 ارب ڈالر ءِ فنانسنگ ءِ لوٹ نہ کتگ۔ پاکستان ءَ گوں مالی کمک ءِ پلہ مرزی برجاہ انت۔ نوں جاہزیں گیشینتگیں پاکستان ءِ دری وامانی دیگ کوشش ءِ پلہ مرزی ءَ کن انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ 18 مئی آئینی ترمیم بنجاہ ءُ درستیں اکائیانی نیاما یک میثاقے۔ مروچی پارلیمنٹ ءِ سرا ارش بوگا انت۔ پارلیمنٹ ءِ اختیارات چیلنج کنگ بوگا انت۔ نوکیں آئینے نبشتہ کنگ بوگا انت۔ پیپلز پارٹی ءَ ہچ وڑا منظور نہ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان لوٹیت کہ گچین کاری منی مرضی ءَ بہ بنت۔ عمران خان ءُ آئی ءِ گل ءَ پاکستان مدام تاوان داتگ۔ عمران خان نیب القادر ٹرسٹ کیس ءَ دزگیر کتگ۔ عمران خان وتی دور اقتدار ءَ اپوزیشن ءِ نامداریں لیڈرشپ جہل کتگ انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ذاتی نپانی جنگ ءَ ملک گینگ ءُ پندلانی بنجل جوڑ کنگ بوتگ۔ سیاسی ءُ معاشی بحران گیش بوان انت۔ یکیں روچ ءَ گوں تپاکی ءَ پلگاریں گچین کاری المی انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ لندن پلان ءِ درچ ءَ دیم ءِ 10 سال ءَ منی جیل کنگ ءِ منصوبہ دیم ءَ اتکگ۔ بشرا بیگم ءَ جیل کنگ ءُ من ءَ نام ءُ دپ کنگ لوٹ انت۔ چریشی ءَ پد پی ٹی آئی ءِ گورا ہرچی پش کپیت، درستانی ہلاپ ءَ کریک ڈاؤن کنگ بیت۔ اوستہ محمد ءُ گنداوہ ءَ ترندیں گرم ءِ سوب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند انت۔ ترندیں گرم ءِ سوب ءَ کساس 2 من ککڑ مرتگ۔ گنداوہ ءِ جاہمنند ءِ نیزگاریں گوشت بہا کنوک ءِ 2 من زندگیں فارمی ککڑ گرما جتگ ءُ مرتگ انت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ کہ القادر ٹرسٹ کیس کرپشن ءِ مستریں اسکینڈل انت۔ عمران خان ءَ بندیں لپافہ ءَ کابینہ ءِ منظوری زرتگ۔ عمران خان ءَ 458 کنال زمین القادر ٹرسٹ ءِ نام ءِ سرا زرتگ۔ عمران خان ءَ مخالفین ءِ سرا جتگیں بہتام ثابت کت نہ کتگ۔